أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الصلوات عن جابر بن عبد الله الأنصاري عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله صلى الله عليه وآله قال سمعت فاطمة أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام قال إني أجد في بدني ضعفا فقلت له أعوذك بالله يا أبتاه من الضعف فقال يا فاطمة عيديني بالقساء اليماني فغتيني به فاتيته بالقساء اليماني فغتيته به وصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وقمال فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن صلوات قد أقبل وقال السلام عليك يا أم السلام يا قرة عيني وسمرة فؤاد فقال يا أمه إني أشم عندك رائحة طيبة رائحة جدي رسول الله فقلت نعم إن جد قطعت القصة فأقبل الحسن نحو القصة صلوات وقال السلام عليك يا جده يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت القساء فقال عليك السلام يا ولدي ويا صاحب حوض قد أذنت لك فدخل معه تحت القساء فما كانت إلا ساعة الحسين صلوات قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا ولدي ويا قرة عيني وسمرة فؤاد فقال لي يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله صلى الله عليه وآله فقلت نعم إن جدك وأخاك تحت القساء فدنا الحسين نحو القساء بلند صلوات وقال السلام عليك يا جده والسلام عليك يا من اختره الله وتعاذن لي أن أكون معكما تحت القساء فقال عليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك فدخل معهما تحت القساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب الصلوات وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عم رسول الله
فقلت نعم ها هو ما ولدي قد تهت الكساء فأقبل علي نهو الكساء صلوات وقال السلام عليك يا رسول الله يتاذن لي أن أكون معكم تهت الكساء قال له عليك السلام ويا أخي ويا وسي وخليفتي وصاحب لواء قد عزنت لك فدخل علي تحت الكساء ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتا ويا رسول الله يتاذن لي أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بضعتي قد زنت لك فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء اخذ عبي رسول الله بطرف الكساء ومع بيده اليمنى الى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وهامتي لحمهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم أنا هرب لمن هربهم وسلم لمن سالمهم عدو لمن عاداهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورزوانك علي وعليهم وأذهب عنهم الرجس وطاهرهم تطهيرا صلوات فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت السماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيعة ولا فلكا يدور ولا بحر يجري ولا فلق يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال الأمين جبرائيل يا رب ومن تحت الكساء فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وأبوها وبعلها وبنوها صلوات فقال جبرائيل يا رب أتاذن لي أن أحبت إلى الأرض ليكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت السماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منير ولا شمس مضيء ولا فلك يدور ولا بحر يجري ولا فلق يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين وهي إلا إنه نعم قد أذنت لك فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبين الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صلوات فقال علي لأبي يا رسول الله يخبرني ما لجلوس هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا
ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وهفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا فقال علي نظم الله فزنا وفاز شيعتنا ورب الله كعبا صلوات فقال النبي ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا وفيهم مهموم إلا وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته فقال علي إذا والله فضنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة صلوات اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد يا محمود بحق محمد يا أعلى بحق علي يا فاطر بحق فاطمة يا محسن بحق الحسن يا قديم الإحسان بحق حسين عليه السلام يا إله العالمين اسم الاد مسعود دائه تمام اپنی عظیم بارگاہ وچ منظور و مقبول فرماؤ يا إله العالمين جس نے بھی جس حوالے دنال يا إله العالمين اس فرش نو اس ميلاد دی محفل نو منعقد کرامن وچ حصہ گدے يا إله العالمين انہاں دی توفیقات وچ اضافہ فرما يا إله العالمين اقبال خان صاحب اور بھی خان صاحبان انہاں دے جملہ خانوادے دی توفیقات وچ اضافہ فرما جو بیمار ان شفا عطا فرما يا إله العالمين مريد باقر خان صاحب آغا عابد صاحب آغا صاحب اور بھی جتنے حضرات کسے مصیبت ابتلاء پریشانی وچ گرفتار اندور فرما يا إله العالمين جو بے اولاد نائد دی شبد صدقہ اولاد نرین عطا فرما يا إله العالمين اسد عباس صاحب عدیل صاحب وسیم صاحب نو اولاد نرینا عطا فرما يا إله العالمين ہما قسم دے آفات تو نجات عطا فرما يا إله العالمين جملہ ارواح دی مغفرت فرما بالاخص اسد قائد ملت جعفریہ آغا سید حامد علی شاہ موسوی نو دی مغفرت فرما اعلی علیین اچ مقام عطا فرما یا الہ العالمین جملہ شہداء بلخص علامہ ناصر صاحب یا الہ العالمین مخدوم نزاکت شاہ صاحب اور بھی ذاکرین علماء جو وفات پا گئے اج دی رات صدقہ مغفرت فرما يا إله العالمين رمضان صاحب دے بھائنو شفا عطا فرما يا إله العالمين اج دی رات صدقہ خالی جھولی کوئی بھی نہ جاوے بھریاں ہویاں جھولیاں لے کے اٹھی جن يا إله العالمين ہما قسم دے آفات تو نجات عطا فرما يا إله العالمين جس نے کوئی امتحان دیتا ہے مالک انہاں نو کامیابی نصیب فرما
يا إله العالمين امام حق دا ظهور فرما صورتن سیرتن عملن قردارن مولا دی زیارت دے قابل بنا یا من يقبل اليسير ويعفو عن القصير يا من اسمه دواء وذكره شفاء يا الله وبرحمتك يا ارحم الراحمين الصلوات الله محسوس نہ فرماؤ تو ماشاءاللہ مجمع کافی سارے تھوڑے نیوے بلند آواز نال سلامات دی تلاوت فرما میں تھوڑا تھوڑا آگے آوے سو زبانہ نو معطر بھی فرماؤ سلامات دے ذکر دے نال تے آگے بھی تھیندے بانیان دے اس خوبصورت محفل دے انعقاد دی مقبولیت واسطے پھر بھی تکلیف فرماؤ بلند صلوات ایک ایسی عبادت ہے جس دے وچ اللہ دی نوری قدوسی لاہوتی مخلوق ملائکہ بھی میرے تیرے نال شریک ہوندے انہاں نوں بھی نال رلا کے صلوات پڑھ ماشاء اللہ لا حول ولا قوة الا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد صلوات وعلى ابن أمه وارث علمه إمام الأولين والآخرين علي بن أبي طالب أمير المؤمنين صلوات وعلى أولاده الأبرار المعصومين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم بسم الله الرحمن وكل شيء حسناه في مام مبين الصلوات ارادران ایمانی کو لمبے چھوڑے گفتگو نہیں نہ ہی کو سما خراشی مقصود ہے حکم
فقط ایک در ایک جملہ فضیلت دا وہ بھی ابتدائیہ دے طور تے اور اس کے حضرات ہند پڑھن والے انہاں نو ٹائم دے وی ہے سب تو پہلے تو جناب کو مبارک باد اے شب کوئی عام شب نہیں بلکہ اس شب دے وچ فقط ساڈے کولوں انعقاد اس محفل دا نہیں تھیا یعنی فقط زمین تے رہن والے حضرات خوش نہیں بلکہ جملہ بدل کے آداں فقط زمین تے رہن والے مخلوق خوش نہیں بلکہ 18,000 عالم دے وچ رہن والی مخلوق اج خوش ہے کیوں جو انہاں دا امام آ گیا سبحان اللہ رہن والی مخلوق خوش ہے اور فخر کی تکرو بھائی اللہ نے اسا کو ایسے راہبر ایسا ہادی ایسا رہنما ایسا پیشوا عطا کیتا ہے جس دا نام چیندے ہوئے بڑا فخر جس دا نام چیندے ہوئے اور ایسی ہستی کہ اگر علی علیہ السلام میں صرف خلاصہ بیان کرنا فقط خلاصہ ایسی ہستی بھائی اگر علی علیہ السلام رسول اکرم دے بستر تے سمنن تو اللہ اس سمن نو رائے گاں نہیں جامن دیندا آیات اتار دیندا ہے اللہ دے میں کوئی سمنا بڑا پسند ہے اگر علی علیہ السلام اپنے علم دا اظہار کرے مسند علم بچھا کے میرا تے تیرا مرشد آکھے سلونی سلونی میرے کو پوچھ لو اس تو پہلے کہ میں اتنا ہوا اتنا پسند آیس علی دا اے اعلان بھئی اللہ قرآن اچ آیت رکھ چھوڑیے اللہ سہی پیا دے میں ہر شے امام مبین نو دے چھوڑے جزاک اللہ جزاک اللہ میں یقین ہے بھی ٹھڑ بڑی زیادہ ہے یار میں یقین ہے بھی ٹھڑ بڑی ہے لیکن میرا دل ہے بھئی اے جڑی موسم دی شدت ہے نا موسم دی شدت اے علی دی ولایت دی حدت نال ختم ہو جائے سبحان اللہ اگر سمیت آیت اگر مسند علم وچھاوے تا آیت اگر میرا تے تیرا پیر علی اپنی امامت دا اعلان کرے تا وات بھی آیت اگر میرا تیرا مرشد علی نماز دے رکوع دے وچ زکات دے وے وات بھی آیت اگر میرا تیرا علی کسے بندے نو کسے مقام تو لہا چھوڑے تا وات بھی آیت بلکہ حد نہیں مک گئی اگر تیرے میرے مرشد علی دے گھروں کسے فقیر نو روٹیاں دیتیاں جاویں او بھی آیتا بڑھ جا دیا ہے سارے مل کے حیدری او بھی آیتا بڑھ جانے جی اگر روٹیاں دیتیاں جاویں نا ایک دو آیت نہیں پوری سورہ دہر یہ تری آیتا ہیں سورہ دہر دیا تری تے مورخین نے لکھا ہے مورخین نے بے سرکار دے گھروں روٹیاں گئی ہیں پانچ رہن والے دو پانچ ہیں پا
پانچ روٹیاں گئی ہیں آیتاں کتنی آئی ہیں بولے یار کتنی تری ایک روٹی دے بدلے چھ آیتاں ایک روٹی دے بدلے جی سدی ہوں میں جملہ آخنا ہر زبان جو یا علی نکل سی اس علی نال مقابلہ کیویں کرے سے اس علی نال اون دی شان کیویں بیان کرے سے بلکہ جملہ بدل کے آدا اون دی حد کیویں مقرر کرے سے اگر انہاں دی خادمہ تیری میری سین فضا روٹی بناوے انہاں دی ہیک روٹی دے بدلے چھی چھی آیتا نازل ہو جاندی ہے تیری میری سمجھ کیویں آ سکدے ہیں یہ تو ایویں رولا پیا ودا نا بھائی فلاں ودا دیندا ہے تے فلاں اتنے تک رکھو ایندے تو اگا نہ جاؤ جس ویلے نال رحمن والے بھی کتاب دا نام ہے اسرار الحق صفحہ نمبر 15 اوندے اوتے روایت لکھی ہوئی ہے بھائی جڑے نال راندے نا 24 گھنٹے چوی گھنٹے نال او بھی علی نو نہیں پہچان سکے نہیں ادھے بندے چپ کر گئے ہن روایت میں کو پڑھنی پوسی سائیں بسم اللہ ادھے بندے چپ نہ کریں دے بعد میں چھوڑ دے ماں بسم اللہ دعا فرمیسو اسرار الحق والے نے لکھا ہے بھائی 600 سال دا صحابی سلمان منا اہل البیت دا مصداق سلمان ریش مبارک نال بہاری دے من والا سلمان جڑا 24 گھنٹے مولا علی تے نبی نال راندا ہے اس نماز دی ادائیگی کیتی ہے مسجد نبوی وچ اس تو بعد خراما چلدا ہویا بازار والے پاسے ٹر پیا بازار دو ویندا پیا ہاں یا دو بزرگ ملیں دو بزرگ انہاں سلام کیتا حضرت سلمان نے جواب دیتا ہے حضرت سلمان اگاں ٹر پے وہ دیکھ کے آدھے سلمان ساڈے تو روسا ودا ہے نہیں روسا تو کوئی نہ ودا تے ہیں سلمان کتوں پیا آنا ہے حضرت سلمان کہ نماز دا ٹائم ہے تے میں مسجد چوں پیا آندا نماز پڑھ کے بہت غور کرے بھائی میں آندا پیا مسجد نبی اچھا ہیں سلمان مسجد وچ کون کون آئی ہن جملہ سنائے حضرت سلمان فارسی کھڑا آدا ہے ہیک اللہ دا رسول ہے بیا او ہستی ہے جے کون جی میں پہچانن دا حق ہے اوے میں پہچان نہ سکیا سبحان اللہ جی میں پہچانن دا حق ہے نا میں اوے پہچان نہ سا اچھا انہاں آکھے پتہ نہیں کون ہے سانو تے نہیں پتہ او حضرت نو سلام کر کے او لگے گئے مسجد وچ ہن مسجد وچ جو آویں نا مسجد وچ ایک پاس رسالت ماب نماز پہ پڑھ دین بلکہ جملہ بدل کے آدھا اتنا سنتے بیٹھے بے ایک پاس نماز پڑھتا پہ حسنین دا پاک نانا بے پاس پڑھتا پہ میرا تیرا مرشد علی حسنین دا بابا جی میں بندے آئے نا سائی انہوں کو نماز وضو ہر شے بھول گئی انہاں آکھا یہ سارے نال تا سلمان بڑی زیادتی کر گئے یہ ہک تا حضرت ہند ہک رسول خدا ہک مولا علی چلو رسول خدا دا تا سب دس ہے یہ مولا علی کو نہیں پہچان رہا جگہ میں ایک پیغام دے کے جانا چاہتا یہ حضرت علی کو نہیں جاندا یہ 24 گھنٹے انہاں دے بوئے دے اوپر آندا ہے اتھاں ریش مبارک نال داڑیاں دے نال بہاری دیندا ہے انہاں دے بچوں کو مونڈھا تے چا کے بازار وچ کھڈیندا ہے اوہی کو بھرا دن گھر والے ہی کو نانا سدیندے ہیں انہیں آج اساں رسالت ماب کو نہ شکایت لیندے ہیں رسوہ بہو کتاب دے جملے رسالت ماب نے نماز مکائی دوویں بندے سرکار دے کولوں آگے سرکار کو سلام یا رسول اللہ تساں تا ہر روز
حضرت سلمان کو ایک نواں عہدہ دے چھڑیں دے وے اے جی میں شکایتی کریں دن تسا نواں عہدہ دے چھڑیں دے وے سلمان اج ساڈے نال جھوٹ بولے ساڈے نال سلمان جھوٹ سی فرمائے سلمان تے جھوٹ سرکار فرمایا سلمان دی جتنی بھی گفتگو ہوندی ہے اس وچ معرفت ہوندی ہے میں اے تا مان سکدا بھائی تو کو سلمان دی گفتگو معرفت والی تہاڈے عقل وچ داخل نہیں تھی اے نہ آخ سکدا بھائی سلمان جوڑ آدم سائیں اساں پوچھے کون ہے مسجد وچ ساکو آخ اس ایک رسول ہے ہیک او ہے جے کو جی میں پہچانن دا حق ہائی میں پہچان نہ سکیا یہ تو مرشد علی بیٹھے تے سلمان انہاں تو ہی واقف سرکار فرمایا فیصلہ میں آپ کریں دا سلمان نو بلاؤ سرکار سلمان آ گئے ہن جگہ بھائی سرکار سلمان آ گئے سلام کیتا سارے نو جواب ملا ہیں سلمان اے بیٹھے آ دن آج تے جھوٹ بولا اے بیٹھے آ دن آج انہیں تیرے کو پوچھا ہے بھائی کون ہے مسجد تو تے آخ ایک رسول ہے ہی کو ہے جس نو پہچانن دا حق ہے جی میں ہائی نہ میں ہوں پہ ہن جا گیا اللہ واسطے بالکل نتیجہ جی میں پہچانن دا حق ہائی اویں پہچان نہ سکیا 650 سال دے صحابی دے دل وچ ولایت علی دا خمار پیدا تھی ہے سرکار سلمان دے کیا دن یا رسول اللہ نہ میں ہاں نبی نہ میں ہاں خدا تے آخا کیوں ہی بھی یا رسول اللہ تسا پچھلے جمعے دے وچ ارشاد نہیں فرمایا بھائی میرے بھیرا علی کو یا اللہ جان دے یا میں محمد جان دا ہاں جڑے بندے کو نام علی چنگا لگ دے دو میں ہاتھ اچے ہاں